لوگا وانتا، کسی سرے ہوش کرتا، میں پہ دلے تو وانا ترا شرتر یاد با۔ آؤ۔ پہ دلے تا نا، ڈیلٹا، ڈیلٹا۔ ڈیلٹا اسکول من ہمودا رواں وانا۔ ڈیلٹا، ہاں، ڈیلٹا وانا بوان میں پہ۔ بوان۔ او، میں پہ، ترا گپے بگوشی، بلے چونے تو وانوکی شیرے نہ ئے، او۔ تو وانوکی نہ ئے۔ تو روچے اسکول ما تو کنے۔ نہ، آپ میں وانی تو بس منا زر بدے۔ زر پریشان ہے، زر میں پہ ما ترا دے، او۔ وانے تو، میں پہ تو کہ ضد کتا کو بوان، او۔ تھک برو۔ جلدی مڑ بدے۔ اے کوا شدہ ما، ہمیں دے۔ بوان، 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 پتہ بوان کو۔ پیسہ باجے تی چم روس نہ۔ لیکن ما ترا کسی برو سو پیسہ را۔ باکلی بگر پہ اپنی پا۔ ہاں۔ برابر مدے، ایشی ہچ قصور نہیں، تو برابر دے گا، من کو برابر۔ زر، دا مکن یا۔ بزو، برو آؤ۔ چے؟ ای چی؟ زر؟ چے؟ بندر زیادہ زیادہ کاٹ پہ؟ اس کو ٹائم پنچ بچو کری، ما کن چاکلیٹ کے لگا۔ بندر زیادہ، تیری اس کچھ تو لوٹی میں پہ؟ 5000 لوٹی، 5000۔ چچو؟ 5000 لوٹی۔ مارو۔ مارو، مارو، 5000 بڑی اسکول جندا، مارو کہ سرکاری شرتری آؤ، منا 5000 کوری۔ ابا کہ زر نے ہوتی چٹنی آرا باکا۔ تئی نو سارے ہوش ہوتا بونڈو۔ چٹنی آرا باکا، کہ ارتے براتی۔ انچو براتی کا، انچو مردمی۔ تو منا بگو تو لوگا کالداری میں پہ آتا۔ ان نیارتا، نیارتا، نیارتا۔ داریامی، کاریامی، بوچیامی، کوریامی، ای مارا لاپ دیا کہ میں پیسے میں بہا بھی ترا سودی کشی آؤ۔ ابا بچہ کہ تو زر ندا نا، من ملکو شدی پکا پکا گوشلو من مطلب ملا۔ آؤ، منڈو لاؤ۔ بیٹا تی وانگا ادا کار کو، ہاں؟ بوان، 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 پدا بوٹ کش برو میں میرا۔ واجہ، انگا دھمکی دیا کہ انوی سانا چوکا میں چا۔ ابا تو سمجھ نہ ہے، تے دماغ نو کارا نہیں، تو من زر بدے، من وانا من اچھی، اچھی بڑے پوسٹ کی نا انت زر، لگت تو جم، لگت، لگت تو جم۔ تو ما کا، من رسم بس کا لگی۔ اچھی نبی، اچھی نبی۔ آؤ۔ زر موت بھی تو دروگ نہ بندگا ہے نا؟ نا، ابا تو ہچ پریشان مہ بی۔ ہاں، بندر جی ہمیں گپ منا دوست بواؤ، بلے بوان آؤ۔ وانی تو ساری زر بدے۔ بچا بونڈل، 5000 کلا و متر دائیں، میں پہ آؤ۔ بلے اے نہیں کہ تو موانے گندے تو نوان گڑا مانی لوگا چی در آؤ۔ ابا من چون نوانی؟ تو زر بدے۔ زر متر دائیں آؤ۔ زر گون نہیں آؤ، زر گون نہیں آؤ۔ اے 5000 ہی منی کسہ کا کپتگا، اے کو آشو میں پہ۔ بھائی۔ روچا پنجمی پتائی۔ روچ اسکول آ چرا پتہ چرا۔ میں پہ، 5000 کوٹے کسہ کا شارے۔ آؤ۔ 5000، آؤ۔ کوٹے کسہ کا۔ ٹالو، تو برو کوٹے تو 5000 بیا میں پہ۔ آؤ۔ تو سے نشتگے کابلے والا کا طرف بگو۔ بچا بونڈو، بلے بوان آؤ۔ انچو نوانی سر تو زر بدے۔ اے کوٹ کسہ باز ء مسقط پول کوٹ۔ بچا، ما ترا 5000 کڈا دیگا، بچا من تاپی ماگی آؤ۔ ہچ نبی، ہچ نبی، تو بس زر بدے من وانی۔ ابا تو ہچ پریشان مبو، تو گھر لگتے من لازم وانا۔ آؤ، ہاں؟ تو بارے وانے نہ وانے من گھر مارا لگا بدی می میری۔ ما وتی زندگی آپی ماری لگا نہ داتا۔ تو اندر سے پریشان مبو۔ یا مشت ما کسر سات کردہ میں پہ نہ داتا۔ نو ما ترا 5000 پچے دیگا من جن ممیری۔ آؤ۔ اے تو نہ مرے۔ تو اچ روچ لوٹے کہ تئی پت ممیری، ہاں؟ سروت مرے۔ تو نو ما یارے تا تک سکتے من دعا لوٹے کہ میرے گئے۔ گڑا ما بھی اسکول وانی، نہ نوانی۔ تو میں پہ تو سرکاری برو۔ ما سرکاری نوانی تو جوابی۔ بیٹے ما ہم جوابی کنے، ہاں؟ ہاں۔ بڑے بونڈل، بڑے بوان آؤ۔ بوانی پیسہ۔ تو در 8 روپی نہیں۔ جے؟ 8 روپی نہیں۔ تو سرے ہوش ہوتا۔ اے تو انچو کسہ کو پورا پنچی نہ کچھ 5000۔ کہ شادی میں جاتی پتہ چل آٹھ پہ لگی تو۔ ہچ نہ بی ترا آٹھ پہ نہ بی۔ تو بس تنا اس جاگہ منین، من رہوں وانی۔ آؤ، ہاں، بڑے بوان۔ پیسہ بھی من بھی تو بس کا۔ تو ہمیں واسطہ نہ رو دے، تو جاہلی کنے۔ مر پہ، تو مارو، ابا، تو برو اللہ ووٹ لیٹ ہو بے، آؤ برو۔ بلے۔ تو نہ۔ واجہ میرا چاری نہ یاو، ای بانگی بانگ یا بری بری تو سر واشل ترنا۔ اڑا نوے، کڑکی چائی۔ اوئے تئی سر پا، ای تو چائے بنائے دا، ای اشکی آپی، انگا مجھے تعریف توصیف کنے۔ او واجہ میرا تو چی گوشے؟ اے پنجہ والے شیر ء یک تئی پیالہ ء توکا بے ٹلائی۔ ما وتی نپاد گونڈو کا بزوری ہوٹل ء بند بی کہ بروی دریائے نیمگا۔ شر نے ترا بتانی کہ 20 کلدار ترا پیرا ہوا۔ اما ہاں یا بری بدے۔ او تئی سر کا۔ بچہ بونڈل، تو اسکول ء گوت گورا ہاں ترا، او ترا بیگ بڈا ہیں تو لوگا ہی نہ کتگا تو ادا آتکگے۔ ابا لوگ ما چو ایر کن لوگ کو بلے۔ گڑا تی مار۔ من چی دانی؟ اے شتگا من ترا مرچی ما پدا ہم سبارگ بوتاو۔ ایر کن۔ اے وقت کہ گندے ہمسایگانی لوگ رو نا۔ چنی ما دپا کن۔ کوٹرو، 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 کوٹرو۔ اے رپٹا کا شروع بھی بنا کے۔ چاپی، آؤ۔ ہوٹل ون کپ ٹی۔ چی گو؟ T, T, T. T نو چے بلائے؟ چپ، نالائے۔ تا وتا مستری نا ٹی گوشے؟ ہاں؟ ہمیں زیادہ ضروریاتانی وجہ ہمارا اس تو پہ کتا بنا سیتا نو تر ٹی گونی پیدا کے۔ ابا تو غلط سمجھ گئے، انگریزی چاہ ٹی گوشاں، چائے لوٹے۔ آؤ، ہاں۔ اچھو آسان یہ بگوشت چائے، ٹی نو چے بلائے دل پٹکو۔ انگلش میں تو ہونا۔ میں پہ، یہ کہ چاہ ٹی گوشاں باری، ورگا ٹی ٹی گوشاں۔ ابا اس کو سخت شر ٹیچر جان۔ چون آنے؟ میں پہ، اولی روچا تو، انچو اسکول سیکھ کے دے گے تو، سال ابو آنے نا۔ تے دل ء لاپ جاگہ نہ کنا، تے جند متک کشار رہے۔ آؤ۔ وانا میں دل، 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 چی، ہمیشہ وانا۔ وانگا، وانگا۔ آبا۔ اندازہ میں ملکا وانگ کجے۔ منارا چکی استی 3 سال روت کے وانگ آکو پر نزان۔ ادا بس ذرے گرگی۔ ادا محکمہ سال پہ سال اسکولانی پیس گیش بوانا۔ ما وتی و لاپا نہ وری، بلے ما اسکولانی پیسا دئی کہ بلکی چکی وانی چمی پچ بات۔ مارا و ساہ زرتا۔ و پدا یکی اسکول والا نہ زانا کہ پت و مات کجا مذہبی چکانی اسکولانی پیسا در بیجان۔ ما و گوشی ای زمانگا ہدا ترس نی۔ ناکو دل مراد، شما وترا اسکول والا ہم ملامت کنے۔ شما نزانت کہ آنی چچو مشکل و جنجال استاں۔ من دا 3 سال ء یک اسکولے چلائینتا۔ آئی ء انچارج بوتگاں، منا معلوم ایں۔ ای اگاں شمارا ای پیساں گراں، اشاں ہم یک وڑی خرچ کناں۔ او ای اسکول ء پیساں گراں، اشاں ہم ٹیچرانی تنخواہ، اسکول ء مٹیریل، چیزانی چیئر وغیرہ، ای درستیں چیزاں آخر ای خرچاں چہ کجا بیاراں؟ وتی کیسگا و دات کت نہ کناں۔ من گوشاں اگاں اے پرائیویٹ اسکول مہ بوتیناں، مئے شمئے چک چہ وانگا زبہر بوتگ اتاں۔ ابا، مئے گپا نہ گوشی۔ اے گپا تو راست گوشے کہ اسکول ء واہندارا و ہچ گناہ نیست۔ ما و گوشی درستی گناہ ہمے ماسٹرانی۔ آخر ماسٹر و تھر تاگراں۔ گڑا چکانا الکاپیا نوانینا چیا؟ ما پت بزگیں۔ زگریں روچے سرا امالی ما کنیں، دہکاری ما کنیں، مزدوری ما کنیں، تگاری مارا سرائیں، پہ کئی واسطہ؟ پہ وتی چکانی واسطہ کہ بوانت پہ وتا شر بباں، بلے ماسٹرا اے سوچ پر نی، پکوڑا والا بگوشی بس۔ واجہ، راست گوشتہ وتی بلوچاں، ساد ہما جاگہ سدیت کہ بارکتر انت۔ شما سجہیں میار آورت و بزگیں استادانی سرا ایر کت۔ اے میار ایوکا استادانی نہ انت ناکو، ما مات و پتا میاریگیں۔ چتو؟ شما منا بگوشے، روچی پہ روزگارے شما وتی چکاں جست کنے کہ واجہ مرچی ترا تی واجہ اسکول چی وانینتا؟ شما روچی روزگاری وتی چکاں جست کنے کہ ترا وتی سبق یاد ایں نا؟ شما روچی روزگاری اسکول روی جست کنے کہ واجہ مئے چک وانگا چونی، آئی نزوری چیاں؟ ما گوشیں ما چکانی اسکولانی فیسا دئیں، ما وانگا داتا، مئے ذمہ داری ہلاس۔ اصل گپ اش انت کہ ما وتی چکانی گرودار کت نہ کنیں۔ آؤ۔ چک سجیں سالا ودگ انت، تری لپٹ جا نوانی، امتحان کہ بیا فیل انت۔ و پدا ما مات و پت رویں، ہمے چک، ہمے کستی استادانی منتوار بیں۔ واجہ، منی چکا پاس کن۔ و بازیں واجکارے گوں لٹر و استادی سرا ساحل بی۔ جی ہاں۔ واجہ، منی چکا پاس نہ کنے، گڑا تئی ہیر نہیں۔ ای مئے حال انت۔ سرپد بوتے؟ جی ہاں۔ پدا ہم ماسٹر ملامت کنیں۔ و پدا دومی گپ اش انت کہ مئے چاگردا یک استادے عزت، آئی مقام چی انت؟ ہاں۔ آئی ہما مقام رسیت کہ آئی حق انت۔ اناں مئے دیوانا اگاں پولیس ءِ یک عام مردمے بیئے، ما آئی دیما پاد کنیں۔ بلے اگاں استادے بیئے، ما چیشی پہلی ماسٹر کی، ہاں۔ ما آئی آ عزت ءَ۔ ارے واجہ میرا چائی نہ یا، ای بانگی بانگ یا بری بری تو سر واشل ترنا۔ اڑا نوے، کڑکی چائی۔ اوئے تئی سر با، ای تو چائے بنائی دا، ای اشکی آپی، انگا مجھے تعریف توصیف کنے۔ او واجہ میرا تو چی گوشے؟ اے پنجاہ والے شیر ءَ یک تئی پیالہ ءِ توکا بے ٹلائیں۔ ما وتی نپاد بونڈکا بزوری ہوٹل ءَ بند بی کہ بروی دریائے نیمگا۔ شریں ترا ساری کہ 20 کلدار ترا پیروا۔ ہما ہاں یا بری بدے۔ او تئی سر با۔ بچہ بونڈل، تو اسکول ءَ گوت گورا ہاں ترا، او ترا بیگ بڈائیں تو لوگا ہی نہ کتگا تو ادا اتکگے۔ ابا لوگ ما چو ایر کن لوگ کو بلے۔ گڑا تی مات۔ من چی دانی؟ اے شتگا من ترا مرچی ما پدا ہم سبارگ بوتاؤ۔ ایر کن۔ اے وقت کہ گندے ہمسایگانی لوگ رو نا۔ چنی ما دپا کن۔ کوٹرو، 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 کوٹرو۔ اے رفتہ کا شروع بی بزاں کہ چاپی، how. Hotel one cup T. چی گو؟ T, T, T. T نو چے بلائے؟ چپ، نالائک۔ تو وت مستری نہ ٹی گوشے؟ ہاں؟ ہمیں زیات و ضروریاتانی وجہ ہمارا اس تو پہ کتا بنا سیتا نو تر جگہ ٹی گو نو پیدا کے؟ ابا تو غلط سمجھگا ہے، انگریزی چاہ ٹی گوشاں، چائے لوٹے۔ آؤ، ہاں۔ اچو آسانی ءَ بگوشت چائے، ٹی نو چے بلائے دل پٹکو۔ انگلش وانی کم ہونا۔ میں پہ، یہ کہ چاہ ٹی گوشاں باری، ورگا ٹی ٹی گوشاں۔ ابا اس کو سخت شر ٹیچر زن۔ چون آنے نا؟ میں پہ، اولی روچا تو، انچو اسکول سیکھ کے دے گے تو، سالے اب آنے نا۔ تے دل ءَ لاپ جاگہ نہ کنا، تے جند متک کی شر نہیں۔ آؤ۔ وانا میں دل، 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 چی، ہمیشہ وانا۔ وانگا، وانگا۔ شاباش۔ اندازہ میں ملکا وانگ کجے۔ منارا چکی ہستی 3 سال روت کے وانگ آکو پر نزان۔ ادا بس ذرے گرگی۔ ادا ماہ پہ ماہ، سال پہ سال، اسکولانی پیس گیش بوانا۔ ما وتی و لاپا نہ وریں، بلے ما اسکولانی پیسا دئیں کہ بلکیں چکی وانی چمی پچ بات۔ مارا و ساہ زرتا۔ و پدا یکی اسکول والا نزانا کہ پت و مات کجا مذہب چکانی اسکولانی پیسا درگیجاں۔ ما و گوشی ای زمانگا ہدا ترس نی۔ ناکو دلمراد، شما وترا اسکول والا ہم ملامت کنے۔ شما نزانت کہ آنی چچو مشکل و جنجال ہستاں۔ من داں 3 سال ءَ یک اسکولے چلائینتا، آئی ءِ انچارج بوتگاں، منا معلوم انت۔ ای اگاں شمارا ای پیساں گراں، اشاں ہم یک وڑی خرچ کناں۔ او ای اسکول ءِ پیساں گراں، اشاں ہم ٹیچرانی تنخواہ، اسکول ءِ مٹیریل، چیزانی چیئر وغیرہ، ای درستیں چیزاں آخر ای خرچاں چہ کجا بیاراں؟ وتی کیسگا و دات کت نہ کناں۔ من گوشاں اگاں اے پرائیویٹ اسکول مہ بوتیناں، مئے شمئے چک چہ وانگا زبہر بوتگ اتاں۔ ابا، من گپ نہ گوشی۔ اے گپا تو راست گوشے کہ اسکول ءِ واہندارا و ہچ گناہ نیست۔ ما و گوشی درستی گناہ ہمے ماسٹر انت۔ آخر ماسٹر و تھرتاگر انت۔ گڑا چکانا الکاپیا نوانینا چیا؟ ما پت بزگیں۔ زگریں روچے سرا امالی ما کنیں، دہکاری ما کنیں، مزدوری ما کنیں، تگاری مارا سرائیں، پہ کئی واسطہ؟ پہ وتی چکانی واسطہ کہ بوانت پہ وتا شر بباں، بلے ماسٹرا اے سوچ پر نی، پکوڑا والا بگوشی بس۔ واجہ، راست گوشتہ وتی بلوچاں، ساد ہما جاگہ سدیت کہ بارکتر انت۔ شما سجہیں میار آورت و بزگیں استادانی سرا ایر کت۔ اے میار ایوکا استادانی نہ انت ناکو، ما مات و پتا میاریگیں۔ چتو؟ شما منا بگوشے، روچی پہ روزگاری، شما وتی چکانی جست کنے کہ واجہ مرچی ترا تی واجہ اسکول چی وانینتا؟ شما روچی روزگاری وتی چکانی جست کنے کہ ترا وتی سبق یاد ایں نا؟ شما روچی روزگاری اسکول روی جست کنے کہ واجہ مئے چک وانگا چونی، آئی نزوری چی؟ ما گوشیں ما چکانی اسکولانی فیسا دئیں، ما وانگا داتا، مئے ذمہ داری ہلاس۔ اصل گپ اش انت کہ ما وتی چکانی گرودار کت نہ کنیں۔ ہاؤ۔ چک سجیں سالا ودگیں، تری لپٹ جا نوانی، امتحان کہ بیا فیلیں۔ و پدا ما مات و پت رویں، ہمے چک، ہمے کستی استادانی منتوار بیں۔ واجہ، منی چکا پاس کن۔ و بازیں واجکاری گوں لٹر و استادانی سرا ساحل بی۔ جی ہاں۔ واجہ، منی چکا پاس نہ کنے، گڑا تئی ہیر نہیں۔ ای مئے حال ایں۔ سرپد بوتے؟ جی ہاں۔ پدا ہم ماسٹر ملامت کنیں۔ و پدا دومی گپ اش انت کہ مئے چاگردا یک استادے عزت، آئی مقام چی انت؟ ہاں۔ آئی ہما مقام رسیت کہ آئی حق انت۔ اناں مئے دیوانا اگاں پولیس ءِ یک عام مردم بیئے، ما آئی دیما پاد کنیں۔ بلے اگاں استادے بیئے، ما چیشی پہلی ماسٹر کی، ہاں۔ ما آئی عزت